سلام طعنا هبلنا كبراتن فتواتن بيتسب مارداتا يمس نساعت زي زواددنايم واناوت زعباتات حيزنا لكم قربنا لنا حبراو صانحتكم مسانا كخون بمعدام ناب زرزراتهم كنسغاغركم بقدامنت بريزيدنت جنرال تادس وردم كوميشنر جنرال دملاش قبر مكايل بزعبان اب تግራይ ዝጓዓዛ መኻይን ዝተገበረ ክልከላ መልኪቶም ተዘራሪቦም ሕግ ዓፂፍካን ካብ ሕግ ወፃ ዝኾነ ተግባራትን ትግራይ ናይ ምቕፃዕ ድሌቶምን ቅቡልነት ዘለዎ ጌርካ ከይቀርብ ጥንቃቐ ክግበር ጻውዒት ቀሪብሎም ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ከም ዝሓበሩ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ 23 ጉንበት 2017 ዓ.ም ምስ ኮሚሽነር ኮሚሽን ፖሊስ ፌደራል ጀነራል ደመላሽ قبر مكايل بزعبان اب تግራይ ዝጓዓዛ ናይ ጽዕነት መኻይን ዝተገበረ كلكلا ملكيتهم تزاتهم اتن شغطات زحزا ናይ ጽዕነት መኻይን ዝተኸልከላሉ ምኽንያት ካብ ትግራይ ዶብ ሰጊሩ ብኮንትሮባንድ ሸቐጥ ይኸይደለ ብዝብል ምኽንያት ዝተኣሳሰረ እንትኸውን ናይ ዝሓቅነት ድማ ብናይ ሓባር ኮሚቴ ክረጋገጽ መረምን መቋፀርን ስርዓት ክሉ ክግበር ብመሰረት ዝርከብ ውጽኢት ስጉምቲ ክውሰድ እዚ ድማ ናይ ክልቲ ወገን ናይ ሓባር ስራሕ ክኸውን ተሓቢሮም በዚ መሰረት ተኸልከላ ተላዒሉ ዶብ ዝበላ መኻይን ክልቀቃን ቀጻል እውን በዚ ምኽንያት ዝግበር ክልከላ ከይሎን ኣብ ሓበራዊ ምርዳ በጽሖም ክብል ቤት ጽሕፈት ፕሬዝዳንት حبيرو زلوم نز وسانن معبالن صعيبو زوهاب زلو رئيسوتات كم زملختو دما جنرال تادس وردو قداي حدش كبان عطوان زملكت خيدو تزراريبو كخفت ممكارو زناد ولا كوانت خونم اتي ناب ايرترا اي خيدنا لومو كفتولنا عينت لمنان زخيد انتاليو بحبراو كوميتي كنتصاريون سقوم تكنوسدنينا زبلنا هيصاونت مفتحي زلا مفتح غير مزتايو تعاد صفاينت ايم ملختن زبل انتخونم بسومالي كلل ايثيوبيا غيرو نداري ناب هاجر سوماليا سلا زخيد ناب ججغا نداري كياتو منغست كعصو زيكونس كاليني حلوة سرحتو يسرح مبر ناب تግራይ شغط كياتو بكونتراباند أسابيب كازقبر كبا تግራይ أكال إثيوبيا كم زيكونت بفولي مسرح الملكان كام عمات وزايس توسنو كونترابانديست شغط ناب إرترا سلا زحلفهم حزب تግራይ مول أب حدقا يتون بسنكوم يقطعن مالت قبنيوم نزقلت قبني دمات كومشنر مرقاقت يحيبو آلو كبلو زردوم بتوسخ دمات تقميت زولا مفتحون حقاون حق منقستاون زخوانا مفتح زخون يكونن فيدرالن كل المنقستن أبزو قدين النايب عالم قبول لهم فيدرال منقستي قبو يواتام بتي حبراو كوميتي كونتروباند السرحو أكالات تترخيبهم كبان عطوان كغطس المالت اليوم بسر فيدرال بوليس إزو السانن متصراين كقبر بينا حق يمثل حلافنة انتوهي بوزب الحتوون يبقسوا لهم جنرال تادس وردم الزوم أكالات جيم زقبرو ركب حق عاطف كان كاب حق وزازغونة تكبارو من تقراينا يمغطس عدليتو من قبولنة زلو غيركا كي يغرب تنقاك كقبر كم زقباد ما جنزيبهم ايجنسي نقدن سدد تقراينا منستر نقدن قطنوا متأسارن فيدرال خلاقي جزي هبتصحفو دبدابا ناب تقراي زقوعزا نايتعنت مخاين ኣብ ክልል ዓፋር ዝተኸልከላሉ ምኽንያት መብርሂ ሓቲቱ ዛጌድ ዝተዋሃበ መልስ ከም ዘየለ ብምግላጽ ሕዝውን ኣብ ትግራይ ከይኣትዋ ዝተኸልከላሉ ምኽንያት ክግለጽን እቲ ክልከላን ክልዓልን ምሕታቱ ዝዝከር እንትኸውን ብኩናት ዝተሃሰየ ህዝቢ ትግራይ ኣብ ዘይሓዊ የለዋን ከምዚኦም ዝበሉ ክልከላታት እንተተወሲኾምዎ ናብ ዝኸፋ ሓደጋ ዘብጽሖ ብምዃኑ ዝምልከቶም ኣካላት ቁልጡፍ መፍትሒ ክገብሩ እቲ ኤጀንሲ ሓቲቶም ናብ ትግራይ ዝኣቱ መጠን ነዳዲ ካብ ግዜ ናብ ግዜ ይንክ ከም ዘሎ ዝሓበረት ኤጀንሲ ኣብ ማሕበራዊ ቁጠባ ምንቅስቓስ ህዝቢ ትግራይ ከቢድ ፀገም ይፈጥር ብምህላው ዝምልከቶም ኣካላት መፍትሒ كعمتلو يقبع إلى أب دبدابيوم بخالي زينا منستر مكلخال إثيوبيا عائشة محمد نائسي أسافوركي ملاشيبان زبناو تكنولوجي استعطغ هاجرن هزبن زمكحلو زبناو سراويت مكلخال هاجر كم استعنت منستر مكلخال عائشة محمد قال لنا لوا عيلتات مكلخال ندمان هاجراو ربحان كبرن إثيوبيا بجيجا حسب هاجرات بر نتهم نيروحوا قلوقات أنا أشتو جلتات استدالو أيكونن نزيوم أنا أشتو جلتات ملشا أخولي لن تن منستر أبصراويت مكلخال استوجنوا تجبارات استرخوا عاوتاتن كتزال لوختن بزملكت نمرحب تحفاش ببره هبان صباح هاجراو لو تسراويت مكلخال حويسو أبتكالات ستان دحنتن أو تريفورم كم استجبر بمحبار وتدرنا جاجان وزمرت وون العلاوي حدنا هاجر وجاز خفل لوز تخبر مويا كم زخون تزاربا بزبناو تكنولوجي سنا مقبار نستهنت هاجرن هزبن زمكحلو بروفيشنال سراويت مكلخال هاجر كم استهنت ون الإعلان علم لخم ميلاتات كوينات كم استلوت زحبرات منستر سراويت مكلخال إثيوبيا ونزبناو عدك بملا تقال عن تهاجر كترف زغل زت تعمى من حي المقبار تخايل إعلان قبل على إثيوبيا كاب زخون يكون أنفت زفنا متقعتي بروحو زترفن زمكتن حيل مدري حيل عير ميكانايزد حيل بحري فولي وفرن حيل سايبرن كم استهنت مقلاتني تحبير زلام
ሚኒስተር ምክልኻል ወይዘሮ አይሻ መሐመድ ንመራሒ ኤርትራ ወግዓዊ መጠንቀቕታ ዝሃባ ኮይነን ሓይልታት ምክልኻልናን ሃገራዊ ረብሓን ክብርን ኢትዮጵያ ብጌጋ ዝሓስባ ሃገራት እምበር ነቶም ኣናእሽቲ ጉጅለታት ዝተዳለወ ኣይኮነን ነዚኦም ኣናእሽቲ ጉጅለታት ምልሻ እኹሉ ኢላን ህዝቡ ብፍርሒ ዝነበረን ኣብ ስደት ዘሎ መራሒ እየ ዝብል ሰብ ብዛዕባ ኢትዮጵያን ብኸምዚ ክዛረብ ክደፍር ልሙዲ ክብላ ንኤርትራዊ ፕረዚደንት መልሲ ይበን ኣለዋ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣባላት ቤት ምክሪ ኢትዮጵያ መንግስቲ ፌደራል ነቲ ካብ ጉጅለ ህግደፍ ዝመጽእ ዘሎ ግሉጽ ናይ ግጭት መግለጽታት ብሰላማውን ዲፕሎማስያውን ኣገባብ ክምልሰሉን ከዝሕልዎን ከም ዝግባእ ገሊጾም ኢትዮጵያ ሃገራዊ ረብሓ ንምሕላው ኣብ ትኸዶ ዘላ ጉዕዞም ከም ግብረ መልሲ ንዝመጻ ተጻብኦ ትኽተሎ ዘላ መንገዲ ዝያዳ ናብ ዲፕሎማስያዊ ዘንበለ ክኸውን ከም ዝግባእ ዝገለጸም ኣባል ባይቶ ክልተ ህዝብታት ኢትዮጵያ ኣምባሳደር ዲና ሙፍቲ ኮይኖም ኢትዮጵያ ዘባውን ሃገራውን ሕግታት ብዘኽብር ኣገባብ ክትሰርሕ ከም ዝግባእን ምስ ጎረባብቲ ሃገራት ዘለዋ ዝምድና እውን ኣብ ናይ ሂብካ ምቕባል መትከላት ዝተመስረተ ዝምድናታት ክኸውን ከም ዝግባእን እዩ ዝግለጽ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ውልቀ መላኽ ኢሳያስ ሽም ኢትዮጵያ ልዒሉ ዝሃቦ ናይ ዘለፋ መደረ ከም ምኽንያት ከይተጠቕመ ኣብ ምትልላኽ ከኣቱ ኣይደልን ምባሉ ሃገራዊ ረብሓ ኢትዮጵያ ካብ ምሕላው በኺሩ ማለት ከም ዘይኮነ ኣምባሳደር ዲና ሙፍቲ ወሲኹ ዝገለጸ እንትኸውን ካሊእ ኣባል ባይቶ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ዝኾነ ዶክተር ፋቲሕ መሃድ ብወገኑ ባይቶ ወከልቲ ህዝብታት ኢትዮጵያ ከምቲ ምስ ካልኦት ጎረባብቲ ሃገራት ዝገብሮ ምስ ባይቶ ህዝብታት ኤርትራ እውን ማዕረ ዝምድና ክምስርት ድላይ እኳ እንተነበሮም ብወገን ኤርትራ ባይቶ ብዘይምህላው ግን ድላይቲ ቤት ምክሪ ክዕወት ከም ዝከኣለ እዩ ዝገልጽ ኣባላት ቤት ምክሪ ህዝብታት ኢትዮጵያ ነቲ ውልቀ መላኽ ኢሳያስ ኣብ ቀረባ መዓልትታት ንውሽጣዊ ጉዳያት ኢትዮጵያ ኣመልኪቱ ኣብ መዓልቲ ናጽነት ኤርትራ ዘስምዖ መደረ ንዝምድና ክልቲአን ሃገራት ዘይምጥን ካብ ሓደ መራሒ ሃገር ዘይትጽበዮ ዝሕፍር ዘረባ ክብሉ ዝገለጽዎ ኮይኖም ይኹን እምበር ነቲ ብተደጋጋሚ ግዜ ብዓበይቲ ሰበስልጣናት ኢትዮጵያ ከይተረፈ ዝደጋገም ዘሎ ንሉዓላዊ ክብረትን መሬታዊ ሓድነትን ኤርትራ ዝደፍር ቃላት ድማ ዓገብ ክብልዎ ኣይተሰምዖን ኢትዮጵያ ውልቀ መላኽ ኢሳያስ ንዝበሎ ጸርፍን ዘለፋን ዝኸውን ግብረ መልሲ ንምሃብ ዝኾነ ይኹን ሓሳብ ከም ዘይብላ ኣፈኛ ሚኒስተር ጉዳያት ወጻኢት ሃገር ኣምባሳደር ነቢያት ጌታቸው ምግላጹ ዝዝካር ኮይኑ ኢትዮጵያ ርጉዕ መንገዲ ትኽተል ሃገር ምዃና ድሕሪ ምግላጹ ቅድሚ ሕዚ እውን ብተመሳሳሊ ጎረባብቲ ኢትዮጵያ ናይ ዝኾነ ሃገራት ላዕሎት መራሕቲ ኣብ ልዕሊ ሃገር ዘይግቡእ ክስን ዘለፋን የውርዱ ምንባርን ብምጥቃስ ኢትዮጵያን ውልቀ መላኽ ኢሳያስ መልሲ ከም ዘይትህቦ እዩ ኣብ ናይ ቅድሚ ትማል መግለጺኡ ዝገልጽ ድሕሪ ዛ መንጎ ጉጅለ ህግደፍን መንግስቲ ፌደራልን ዝተፈጠረ ምትፍናን ክልቲኦም ሓይልታት ናብ ቁልዕ ምጥቕቓዕ ካብ ዝኣትዉ ድሮኣስታት 2 ዓመት መልኡ ምህላው ዝፍለጥ ኮይኖም ኩሉ እቲ ዘካይድዎ ናይ ቃላት ኩናት ብዘይወግዓውያን ወኪላቶም ዝገብርዎ ጥንቃቐ ዝመልኦ ኮይኑ ኢትዮጵያ ድሕሪ ውልቀ መላኽ ኢሳያስ ኣብ ቃል ምሕተቱ ንፖለቲካ ኢትዮጵያ ልዒሉ ምትንታኑ የራሱ ኣሮባት ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ከቢድ ግብረ መልሲ ሂባ መንባራ ዝዝከር ኮይኖም ጉጅለ ህግደፍ ብተመሳሳሊ ፕረዚደንት ኢትዮጵያ ነበር ሙላቱ ተሾመ ህግደፍ ናይ ዞባ ቀርኒ ኣፍሪካ ናይ ዕግርግር ምኽንያት እዩ ብምባል ኣብ አልጀዚራ ነዝፀሓፎ ጽሑፍ ኣመልኪቱ ናይ ቀይሕ መስመር መጠንቀቕታ ድሕሪ ምሃቦም ክልቲኦም ኣካላት ወግዓዊ መንግስታዊ መግለጺ ካብ ምሃብ ርሒቖም ኣብ ፕሮፓጋንዳዊ ንጥፈታት ምጽንሖም ዝፍለጥ እንትኸውን ካብ ዝቐረባ ግዜ ትሕዙ ግን እቲ ምፍጣጥ ብደረጃ ወግዓውያን ሰበስልጣናት ኣቢሉ ይቀላቀል ምህላው እዩ ዝንገር ኣፎት ሚድያ ናብ ዘዋደዶ ካሊእ ሓበሬታት ተሰጋጊርና ኣብ ሩስያ ጥቃ ደቡብ ዩክሬን ዝርከብ ናይ ጽርግያ ድልድል መስመር ባቡር ብምፍራሱ ብውሕዱ 7 ሰባት ከም ዝሞቱ ኣገልግሎት ህጹጽ ረድኤት ሃገር ሓቢሮም ኣብ ብሪያንስክ ዝርከብ ድልድል ትማል ቀዳም ኣጋምሽት ኣብ ዝፈረሰሉ እዋን ሓያሎ ከበድቲ ናይ ጽዕነት መኻይን ናብ ናይ ተሳፈርቲ ባቡር ዘጽደፈ ኮይኖም ብሰንኪ ሓደጋ 31 ሰባት እውን ከም ዝቆሰሉ ይግለጽ ኣሎ ሚኒስተር ህጹጽ ረድኤት ሩስያ ኣሃዱታት መጥፋእቲ ሓውን ህይወት ድሕንን ኣብታ ባቡር ክጓዓዙ ንጸንሑ ሰባት ንምርካብ ይጽዕሩ ከም ዘሎ ፍሊጦም መንገዲ ባቡር ሞስኮ ኣብ ቴሌግራም ኣብ ዝለጠፈ መግለጺ እቲ ድልድል ብሰንኪ ዘይሕጋዊ ምትእትታው መራሕቲ መጓዓዝያ ከም ዝፈረሰ ከስሎም ድሕሪ ሒደት ሰዓታት ሎም ሰንበት ንጎ ኣብ ዞባ ኩርሱክ ኣብ ዝርከብ ጽርግያ ትሮስና ካሊኖቫካ ካልኣይ ድልድል እውን ከም ዝፈረሰ ጊዜያዊ ኣመሓዳሪ ኦብላሳት ኩርሱክ ኣሌክሳንደር ኪንሻታይን ገሊጾም ኣብቲ እዋን ሓንቲ ናይ ጽዕነት ባቡር ኣብ ልዕሊ እቲ ድልድል ትጓዓዝ ከም ዝነበረት ዝገለጸት ኣመሓዳሪ ገለ ክፋል እታ ባቡር ኣብቲ ኣብ ታሕተዋይ ሸነኽ ዝርከብ ጽርግያ ከም ዝወደቐ ሓቢሩሎ እታ ባቡር ሓዊ ከም ዝተቓጸለት ሓደ መራሒ መኪና ድማ ኣብ እግሩ መጉዳእቲ ከም ዝበጽሖ ኪንሻታይን ገሊጾም ኣብ ብሪያንስክ ካብ ዘጋጠመ ናይ መጀመርታ ፍጻመ ብኢንተርኔት ዝተሳኣሉ ስእልታት ተሳፈርቲ ኣብ ጸልማት ካብቲ ስብርባር ንክወጹ ንሕድሕዶም ክትሓጋገዙን ከለው ዘርእዮም ኣመሓዳሪ እቲ ከባቢ ኣሌክሳንደር ቦጋማዝ ኣብ ቴሌግራም ኣብ ዝሃቦ መግለጺ ድማ 7 ሰባት ሞይቶም ከምኡውን 2 ሰባት ሓደ ህፃን ሓዊሱ ብኸቢድ ቆሲሎም ኢሎም ኩሎም ዝተጎድኡ ተጓዓዝቲ ኣብ ዞባ ብሪያንስክ ናብ ዝርከባ ሕክምናዊ ትካላት ከም ዝተወሰዱ ወሲኹ ሓቢሮም ኣብ መንጎ ዞባታት ዝርከብ ዓቃቢ ሕጊ መጓዓዝያ ሞስኮ ምርመራ ከም ዝተጀመረ ገሊጾም ተወሳኺ ሰራሕተኛታት ህጹጽ ረድኤት ከምኡውን ብለይቲ ስራሕ ንምክያድ ዝሕግዙ መሳርሕታት ምድሓን ህይወትን መብራህቲ ህንጻታትን ናብቲ ከባቢ ከም ዝተላኹ ሩስያዊ ማዕኸን ዜና ታስ ሓቢሮም እቲ ባቡር ካብ ከተማ ክሎሞቮ ናብ ሞስኮ ትኸይድ ከም ዝነበረትን እቲ ምፍራስ ኣብ ዘጋጠመሉ እዋን ድማ
ድማ ኣብ ኣውራጃ ቪጎኒጅስኪ ከም ዝነበረን ሰበስልጣን ገሊጾም ተጓዓዝቲ ካብቲ ቦታ ወፂኦም ናብቲ ኣብ ጥቕኦም ዝርከብ መከቢ ቦታ ከም ዝተመርሑ ዝገለጸ መንገዲ ባቡር ሞስኮ ተሳፈርቲ ጉዕዞኦም ብኻሊእ ባቡር ክቕጽሉ ክኽእሉ እዮም ኢሎም እቲ ፍጻመ ካብ ደቡብ ዩክሬን ኣስታት 100 ኪሎ ሜትር ርሒቑ እዩ ተፈጺሙ ዘሎ بخالي زينا حماس أمريكا نزغربت أمام مقراز تخصي ملسا كم زهبت قريجهم بمسارة زي حماس عسرت بهوت زلو إسرائيلاوين جهوتاتن عسرت شمون تزموت جهوتاتن كملسن بامسا يرما بركت زبالو فلسطينيين نسرات كفتحون دلو كم زغنا فليتهم انتخون جنابت أمام قلم هشات كجبر حاتيتولام تجوجلك وامي مقراز تخصي كجبر إسرائيل كاب غازا مولبو مولك توتسن نغط علي وحزي سباوي حجزات وحسنت كتبن زبلو طلباتو دقي موزنيهم كابزيهم ولا حدا جنابت أمام السفر يكونن إسرائيل نت أمام تقبلاتو تبل أمريكا نزغربت أمامه بقلت زنتزق ويدمام بنتصور مقبالو زرقاقت ملسقنا يكونن حماس نتي بفوليلوخ بريزيدنت أمريكا دونالد ترامب أما خلال مبرع ستيف ويتكوف زغربو رق ملسي كم زهبه يقليتو زلام ويتكوف أب مقلتيو ناي حماس تمال تقبلهم فتوم تقبال نتزيولو ندحريس زملسن ترحيوم حماس نتزغربنا يوم عقف أمامه كم مسرت ناي تقربت زرب كقبل يقبام إذن ما أبز زمت صمون بغطبت كنجمرون خالينا أبزغط المعلتات نسوسا معلتات أبز نحسم مقراس تخصي كنسمع مع نخلال أنكم من قدز يوم كبيت صفت قدام مستر إسرائيل بنجامين نتنياهو زوج مقلتي إسرائيل نتيجوتاتنا نمفتح زملكت بويتكوف زغرب أوانا ومعقف كتسمع مع كلام حماس جنة بتاي قتللو قال يبل مولو زرزر أمام أمريكان هزباي تقلتن انتخونا جنزوم كل في نتبتات كم زحاوة يقلت زلام نايسو سمعلتي مقراز تخصك جبر أو قدام يسمون عسران شمونتن إسرائيلاوين جهوز تتحازو بهوت زلو يخون زموتو كفتحهم قام مقراز تخص مستقبر ما توسخ سلسا كفتحو حدشن كلتا 236 فلسطينيان اسراتن جوتاتن ريسام 280 زموتو فلسطينيان كوهابن بمنقد حورات هاجراتن كالوت كالاتن ناب غزا سبا حاجز كلاخ اتوم زغربو نطبتات اسرائيل كتقبلهم تخليهم امريكا دما نتمامه قدمنا بحماس قدم ملاخا فقد اسرائيل زرخه بمخانو ارغاغيصايام قدام مستر اسرائيل بيناوين نتانياهو هاب حماس دليلوتن مزررب فادرኛ تثبيت هيكبرن نتوم جوز تتحزو ناب هاجرهم كملس زغط زغاطمو زلو خوينو اذن مغبار دما غزا مقراس تخص قبل فادرኛ مخانو غليصيوم حماس تجزاو مقراس تخسنت كوينات زبقع منقد كخون وحسنت كوهابو قاندي طلب كوان تالو منግስት اسرائيل ግን አገዳስ እንትኾይኑ ኣብ ዝኾነ ዋን ናብ ተጻቦታት ናይ ምምላስ መሰሉ ክህሉ ይዝጻር ናታንያሁ حماس ኣጽዋርም ሰንበረ ደጊም ኣብ መንግስት ምዘይህሉን መራሕቱ ድማ ካብ ምድረበዳ ጋዛ ምስተሰደዱን እቲ ኩናት ከም ዘብቅዕ ይገልጸሎም كبراتن كبرانن بيتسب مارداتا يمسل نزي ساعات زي زوادنا يوم وانا وحبريتاتا تقريبنا زازيمنا لنا نسنا مكتالكم نمسكن لايك شير سبسكرايب مكوار بيتسب مارداتا يمسكنهم كبرت عبلنا